السلام علیکم، خوش آمدین عزیزان ده امروزنه ویدیوی از مو. امید که خوب باشین، جور باشین، ده هر جایی که باشین جور و سلامت باشین. عزیزان، دیگه امروز چهارم روزی ماه مبارک رمضان استه. انشاءالله که یک رمضان پر از برکت اور ده خوشی تیر شونه. عزیزا، دیگه قد از مو تا آخر ره بیننده باشین که کجا موری اور امشو بری افطاری مو چی برنامه دری. عزیزان، رفته بودی استور، کمی سامان ده کار بودک، دیگه امونا ره گرفته بس بوری که طرفی تیاری بری شاو. دیگه بیننده باشین که بری افطاری چی مو تیار مونی. خوب عزیزان، اینجی هم آمدی خانه، بس بری شاو دیگه مو تیاری پکوړه دری. پکوړه دیگه هر کس ده طریقه خودون خو پخته مونه. امروز ما امی یک آسان طریقه ره بری شمو هم گفتم شیر کنم. پیاز گرفته، سه دن درمیانه پیاز ریزه ریزه کټ مونی اوره. بس مرچ سبز قدر ضرورت که هر چقدر تند موخورین، بس اونا ره خوب صحیح چپ کده بلی شی انداخت مونی اور آلو که از قبل مو باریک باریک قیله کده، اونا ره انداخته ده بلی شی مساله شی انداخت مونی. 3 تا 4 قاشق چاول خوری پکوړه مساله، چاټ مساله 1 قاشق چاول خوری، نمک قدر ضرورت، مرچ سیاه حسب ضرورت دیگه. بس امینا ره انداخته، بس کمی مایه خمیر انداخت مونی اور آرد شی ره خیلی کم انداخت مونی. ایتر خوب صحیح کرسپی مایه، خوب مزه‌دار مایه، زیاد روغو هم کش. شمو هم ضرور ترای کنید عزیزان، دیگه زیاد خوب شی مایه، امیتر زیاد کرسپی اور مزه‌دار مایه. اینجی هم ده آخری استپ مو گشنیز ره انداخت مونی دیگه عزیزان. اینجی هم مادر جان ما ماس مایه موکدک. عزیزان، بعد از 1 گھنٹه ریسٹ دیگه مکسچر از مو تیار شدک بری پکوړه. یالی روغن میگری، روغن که کمی گرم آمدک، بس امی پکوړه ره انداخته سرخ مونی. امید که عزیزان از ویدیوهای از ما خوش شمو بایه. اگر خوش شمو آمد، ضرور چینل ره سبسکرایب کده، لایک، شیر، کامنت ضرور کنید. خوب عزیزان، دیگه تا پکوړه از مو تیار موشه، شمو قصه کین که رمضان از شمو چطور تیر موشه. از مو خو زیاد خوب تیر موشه، یک ماهی خوب و پربرکت استه. ماه مبارک رمضان دیگه ماه عبادت استه عزیزان. دیگه انشاءالله که هر حاجت که درین پوره شونه اور روزای پوره دیگه ده دربار حق قبول باشه. حتما مو ره هم دعا کنید، مو هم دعاگوی شمو استی عزیزان. ای ماه، ماه عبادت استه دیگه، ده دعاهای خو ضرور مو ره یاد کنین. شمو هم حتما ده یاد از مو، ده دلای از مو استین. خوب عزیزان، دیگه پکوړه از مو هم تیار شده، شمو مینگرینید دیگه زیاد خوب شی مزه‌دار آمده. حتما ترای کنید، ایتر زیاد خوب شی مایه، کرسپی هم مایه. ده ماه رمضان انسان دیگه روزه میگره، زیاد اویلی اویلی خورده نموشنه، بیخی که دل آدم ره میگره. ایته پکوړه زیاد خوب مزه‌دار مایه، ای روغن هم کم کش مونه، زیاد خوب مزه‌دار مایه. ای هم فاینل لوک شی دیگه، ای هم دسترخوان افطاری از مو. بایین عزیزان که قد از مو یک جا افطار کنی. ای هم بود امروزنه برنامه از مو. خدا حافظ.